میگذرد؟ من سحر میخیزم ساعتهای 4-4:30 به 5:21 به مثال 5:28 به وقت نمازه تا نمازم 1 ساعت من قرآن میخونم هر روز کمش به 30 минут برای وقت 1 ساعت بعضی وقت سخت مونده شده باشم بعد از نمازم این پروگرام حیات من هر روز شبه که بانو مسلمان بودن ممکن نه خوندن همون چیزا حیات به همون خیلی شخصیت ساختن در کار من همین خیلی زنده من شما مرا پرسیدید من تقدیر خودم گفته استودیام حیات خودم انا بعد از که نمازم خوندم من завтрак میکنم завтрак کردم کمتر بعضی وقت через день کمترک مشق میکنیم через день не که اصلا успеть نمیکنم بعضی وقت مونده میشم نمیکنم زگم انا یکم کار کنم من آنالیز میکنم نقشه دیروزه چی شده چی результат بود دیروز چی результат امروز نقشه من هر شب بگاهی به پلان میکشم دیگه پلان پاگو پلان هر هفته پلان هر هفته پلان یک روزه то есть цель дня هست که من میبینم که من течение روز با از 6 تا 10 تا من задача будешь در کار هر روز من باید از 6 تا 10 та задача حل کنم это однозначно не که درون голове як-то стратегически میشه это главная задача дня و главная задача дня не должно прийти на следующий день و باید که دویم روز من نگذارد باید همین حال обязательно порядке 6 تا 10 تا زیاد موندن ممکن نه анагин телефонный звонку встречу манен часов это бехазаро бисёр این چیزایی که مثلا پاپوتی پیدا میشه شما نمیدونید که امروز یک تلفن اونجا میشه یا ثابت میشه یک چی و نمیدونید که و پارالل نقل کردن در کار من میبینم که اگر مثلا همون کار تیچین 2 минут وقتی من اگر من و عقب نمیپرتم نلزه من مثلا کس میگه که فلان کارو کنید من میدونم که خود تلفن کرده بخاطر گفتم در کار من همه سراز میکنم چون که من اگر تکرارن این کار با گشته بیایم اگر معنی سر من بند میشه معنی سر تو که بند شدن گرفت رنگ که دستم به یک چیز وزنی داشته استودیت روز تو شب شما نگاه کنید بعضی آدم چیکار میکنه یا خاطرم نمیبرم فلان کس با تلفن کنم خاطرم نمیبرم فلان کس با بعد ایتوگه کنسکانسو 10 بار 20 بار همون فکر میکنن چطور کار сразу решать сразу надо быть человеком действия сразу решать این شما با یاردن میکنند высокий трудоспособность داشتن با правило 2 минуты самый главный вещь правило 2 минуты любой кор که شما 2 минут با بود میشد تست کنیم من کارگر تو میبینم همین подпись کرده сразу کرده دادن نگاه نکن یک کس میگه که فلان کس میگه хорошо подожди телефон کرده поручат کن تیز کار برفتن میگیرد то есть تو барьер نمیشی بسیار کار руководитель в области که داره برای شده موندن در کار نه همه کار خوبی که هست مثلا انسان با مثلا من خودم کرده بودم освободить себя время освободить для думания هر روز من 1 ساعت 2 ساعت стратегически должен размышлять 6 تا анализ کردن این وقت تنها برای من است лично برای من время برای دیگه اون چی نه من میشینم 1 ساعت 2 ساعت تلفنم محکم میکنم میونم فکر میکنم فقط так چی باید چون که اگر که همون کار نکنید کار پیش نمیرد آنالیز استراتژی آنالیز پلانирование انا که هر روز من 1 ساعت 2 ساعت کتاب میخونم هر روز به غذای کتاب قرآن конечно کتاب профессиональный قرآن فقط دуховно شما بابای میکنه направление میده профессиональный знание در کار قرآن یاد نمیدید که چقدر شما تکنولوژی سازید این دو разные вещи این هر دو сравнивать کردن ممکن نه این علم دنیایی و علم آخرت چند ساعت خواب میرم چند بار خواب میخورم 6 ساعت خواب میرم 2 بار خواب میخورم وقتی که آدم میگه که وقت ندارم کتاب خونم کو چه بگه 10 ساعت خواب میره 8 ساعت خواب میره تلویزیون بسیار تماشا میکنه وقتی که شما تلویزیون بسیار تماشا کردی معنی سرتون скоростش слабый میشه من نگاه کنم آدمایی که تلویزیون بسیار تماشا میکنن حیات با پاسیو образ жизни میبرن اکتیو نه همین است با حضور ملایم میگردن